کنگا ہے۔ چون نو مرگاں تئی براسی اپ منا ہر بائی مرگی دا سیمی روش گوشگا منا ڈاکدارا بر۔ زر نے ڈاکدارا بر۔ سرکاری ہسپتال بر منا۔ جست سرکاری بر، جست۔ ہمودا تو میں مفت علاج۔ کرو بی بابا مارا کار باس ہے۔ اے براسی ہے، ما بے براسی ہے ٹھسی ہوں۔ جس برو با، جس برو، تھا ہند ہے ڈاکدار لہے۔ بات منا سوک کائی برشم سہ کشتا اللہ غار کنا۔ برز سیڑھیاں۔ نند رو کا سہ ہی کنا۔ نند، نند، درو کنا۔ ڈاکدار پوج تا گنا زی۔ اللہ تعالی جی با۔ انگو۔ چک کرے ہسپتالے چورے، یہ مشا علاج آندے بھوگ بنا۔ اے ٹھیکا کا مت گئے۔ وپساں اے سستیں علاقہ است یار۔ ہاں، علاقہ برو، سر۔ کو بون دیر بیسا۔ جس کڑ بھی جک، جک، جک۔ جک براس شیشہ بوراں بارے۔ شیشہ او لد بچو، بچو بیسگاں۔ میں واجی نے خود مان آتے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ بس۔ ڈاکٹر صاحب۔ ہاں جی، چونے نخو؟ تئی جند دفاع چون بھی سیک کرے نے وستے ترا۔ اشوا بندو، نہ جراثیم مریضانی ڈاکٹر لگڑا۔ نہ، او نہ، وہ جراثیم گڑا دیگا من درا نہیں ڈاکٹر صاحب۔ چون نہیں؟ استیں تک نگاہ من اتکوں لہتی ڈائے۔ او طبیعت ساز نے سگر تر رہی الٹی کئے۔ جک متر چیک کنا۔ ہاں۔ رو نندرا۔ خیال آکاں چرے بارے منا نہ رہینی۔ ہچی نہ رہینی، تو درا یہ زورا سائی آسائیں۔ بس آکن، دانی بس۔ بس آکن۔ ہاں؟ بس آکن، بس آکن۔ بس ہے؟ ادا اشیا بنا ارکا، پادا بنا ارکا، دوائی ہے، تو شکر ارکا۔ کار ڈار منا۔ بنا ارکنی سیڑا۔ با کھڑی دستے۔ تئی نام کئے؟ لاہوتی۔ پادا بنا ارکنا خو۔ اش کاکا ہماری ہمیں کو والی مٹ میں ہمیں کا سمجھنے۔ ادا کارڈ آئیں دوائی نہیں۔ کارڈ را دوائی یہ دا نہیں، مردمانی ہسپتال، اے مالانی ہسپتال نہیں۔ چون نے کہے نہیں۔ انا خو اے دوائیاں دراج گر، استعمال کنے تو درا بھائی۔ ادا ما ادا بھاگواں کرنا ہچو اتکوں بختو لگڑتا۔